ما ہر وقتا اشکنیں کہ حرم، مسجد نبوی یا کہ جو ہستیں بیت اللہ حرم گوشاں۔ آ دورا کوہ و جبال بوتا، نوں خیر بازاراں توکا، بلے آ دورا کوہ و جبال بوتا۔ اگر تو شکارے دی ہم، آ شکارا تو جت کت نہ کنے، آ شکارا تاچینت ہم کت نہ کنے، من تاچیناں ملے چہ حرما ڈن در بیا۔ باقی چو غیر ضروری طور پر درچکاں گڈگ و دور دیگ، ہما چیزے کپتے کو آئی چنگ، اے حرام ایں، جائز نہ ایں، اے ہما حرم عزت۔ واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ ما ہر وقتا اشکنیں کہ حرم، مسجد نبوی یا کہ جو ہستیں بیت اللہ حرم گوشاں، حرم لفظی معنی چی ایں اور اے لقب چیا دیگ بوتا؟ حرم اصل گوشاں حرمت جاگہ، ہما سمجھنا چیزے کہ آئی یک حرمتے ہا، یک مقامے ہا، یک عزتے ہا، سمجھنا تو آئی انچو کہ محرمیں جن آدم پرچہ محرم گوشن کہ آئی عزت تئی کر ہمے وڑیں کہ تو گوں ہمائی بدفعلی و خرابیں نگاہ چارت کت نہ کنا، آئی محرم گوشن۔ جی۔ سمجھنا؟ اور انسان کہ حج ءَ رو محرم بی، سمجھنا، آ یک ہنچیں کہ آ چہ گناہ، چہ بیہودیں چیزا چہ وتارا بچارینان کنے، آئی ہما چیز کہ آئی واسطہ پیسر حلال بوتگاں، حرام باں یا کت نہ کن، پمشا آئی گوشن محرم، یعنی احرام والا۔ جی۔ تو حرم حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آئی واسطہ دعا لوٹے اور اللہ نبی فرمائے حرم چہ سمجھنا روز اولا بگر تا روز قیامت سمجھنا آ حرم ایں، حرم پمشا گوشنتے کہ ہرچی کہ حدود ایں حرم ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گیشینتگ تاں حرم مدینہ و حرم مکی ایں۔ سمجھنا حرم مکی حضرت ابراہیمی دورا و سمجھنا و حرم مدینہ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گیشینتاں۔ اے حدود توکا سمجھنا جنگ و قتال حرام ایں۔ اگر اے حدود توکا تو وتی پت قاتلا، برات قاتلا، چک قاتلا، اے حدود توکا بگندے تو جت کت نہ کنے۔ اے حدود توکا تو وتی شکارا تاچینت کت نہ کنے۔ اے حدود توکا شکارا جت کت ہم نہ کنے۔ آس کے چیزے تو بگندے، حرم حدود مزنے۔ جی۔ سمجھنا؟ آ دورا کوہ و جبال بوتا، نوں خیر بازاراں توکا، بلے آ دورا کوہ و جبال بوتا۔ اگر تو شکارے دی ہم، آ شکارا تو جت کت نہ کنے، آ شکارا تاچینت ہم کت نہ کنے، من تاچیناں ملے چہ حرما ڈن در بیا منی جنا، تاچینت کت ہم تو نہ کنے۔ ہاں، وقتی وت درت تو روے ڈنا جنے، بلے تاں حدود توکا تو آئی جت کت نہ کنے، ہما حرم حرمت، سمجھنا؟ کپتگیں چیزے تو دی، آئی تو چت نہ کنے، الا ہما صورت کہ تو زانے فلانی ئیگیں، مثلاً من دی چیز فلانی ئیگیں، رحمدلی ایں، حرم توکا من چت پدا ترا آو آدگہ چیزے، چیزے کہ من نزاناں، زہرے، سہرے، ہر وڑیں قیمتی چیزے من نزاناں کئی حرم حدود توکا کپتا، ما آئی چست کت نہ کناں تاکہ آئی واجہ وت بیا چودا چست بکن۔ اے حرم حرمت پمشا اللہ تعالی سمجھنا، ہنچو کہ اللہ تعالی حجۃ الوداع ہمیں تقریر کو صحابہ کرامانا گوشتے، سمجھنا کہ شمئے جان، شمئے مال، شمئے عزت، سمجھنا یکے دومی سرا ہنچو حرامیں، ہنچو کہ اے بلد سمجھنا توکا قتال و جنگ و خرابکاری چون حرامیں، شمئے یکے دومی مال و عزت سمجھنا یکے دومی سرا ہنچو حرامیں۔ ہمیں وڑا کہ ماہ حرامیں، ہمیں وڑا کہ شہر حرامیں، ہمیں وڑا کہ مرچی روچ حرمتیں، 9 ذی الحجہ، ہمیں وڑا انسان جان و مال یکے دومی عزت، یکے دومی سرا حرام، پمشا اشی حرم گوشاں کہ حدود توکا قتال، جنگ اور بیہودگی، فحاشی، عریانی، شکار کنگ اور ادا درچکانی گڈگ، سمجھے نا؟ اے دگہ چیزانی گڈگ، الا ہما ضرورت کہ تو لوگ اے چیزی بندے تے ضرورت ہیں، اودا نندے، مثلاً حرم توسیع وغیرہ، اسلامی آ وغیرہ، باقی چو غیر ضروری طور پر درچکاں گڈگ و دور دیگ، اے ہما چیزے کپتے کو دا آئی چنگ، اے حرام ایں، جائز نہ ایں، اے ہما حرم عزت و احترام حدود ایں۔ اللہ تعالی پمشا اے حرم نام ایر کتا۔ واجہ اگر یکے وتی ملک کے کیپٹل ہما جو ہستیں عاصمہ ایں، آئی را حرم نام بداں، اے جائز ایں؟ جی نا، حرمت بوت کت نہ کن۔ بغیر حرمین، بغیر مکہ و مدینہ یا سمجھے نا، دگہ جاگہ بوت کت نہ کن۔ پرچہ کہ ما جو ہستیں یک سلسلہ ہستیں سلطان عبدالحمید جو ہستیں سلطنت عثمانیہ آخری جو ہستیں سلطان بوتا۔ اے کہ ہمیں جو ہستیں جاگہ نشتا کہ فیصلہ کن، ادا سجیں اسلامی قانون باں، ادا سجیں چیے، پرچہ کہ آ سلطنت عثمانیہ دور بوتا۔ آئی ہمیں جاگہ کتا حرم، یعنی حرم نام بوتا، اشتا کوارو حرم رو۔ یک ایشن کہ بچا یک حرمت مسجدہ ہستیں۔ مسجد توکا عام اعلان کنگ، عام فضولیں گپ جنگ، حرام ایں، جائز نہ ایں، بلے آ حرمتے کہ مکہ و مدینہ ہستیں، آ حرمت دگہ جاگہ بوت کت نہ کن۔ جی۔ جی۔ مہربانی واجہ۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدہ۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی۔